ٻڌو ادا ادا مان معافي ڀائيجان ڀائيجان غلطي ٿي وئي غلطي ٿي غلطي ٿي وئي غلطي ٿي وئي يار غلطي ٿي وئي يار وڃان ادا غلطي ٿي وئي غلطي ٿي وئي. ڪمدار بابا هي اڄ ڀلا وچ ۾ جيڪو سو ڪڻڪ ڇڊرو نڪتو آ ڇو؟ موسم جو ڪم آهي اهو ۽ هيڏي به فوتگيون ٿي ويون آهن ٻه ٽي. گونٽ گونٽ لڳا پيا آهن مٿان ڀلا هل اهو دعا بوا گهريون. فوتگي ڪٿي ٿي وئي آهي؟ هتي پاڙي ۾ صاحب. اڙي ته پهريان ٻڌائين ها نه چريا مٿان اليڪشن آهن هن مهل جيڪو سو ڳوٺ وارا وونٽ ئي ڪونه ڏيندا. ڪهڙي وڏي ڳالهه ٿي وئي آهي جي ٻه ٽي سال گذريا آهن. ڪير ڪير گذاري ويو آهن؟ دوست آ بابا هتي پاڙي جا آهن پنهنجا. ٻڌ منهنجي ڳالهه منهنجي ڳالهه ٻڌجو منهنجي ڳالهه ٻڌو. مان ڪندس دانهيون وڏيون. ها صاحب. وڏيون رڙيون ڪندس. روئيندس ائين. ابا يار سي. پر هتي ته بس ڪرڻو هو اتي هلي رو نه. ايڪٽنگ ايڪٽنگ ڪيان ٿو نه اتي هلي ايڪٽنگ ڪندا نه. ها. ٺيڪ آ توهان مون کي پرچائجو نه. وڏيرا تنهنجي مائي گذاري وئي آ ڇا؟ اڙي ايڪٽنگ ته ڪرڻي آ نه لعنت. ا ٿڪ ته ڄڻ ماڻهي گذاري وئي آ ا ٿو ڪري هل اچو هلون نه. هلو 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 هلو. اچو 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 هي الائي ڪهڙي ڪهڙي جڳهن تي اسان کي وونٽن جي ڪري وڃڻو پوندو آهي يار رولائي ڇڏيو اٿو ڪاٿي آ ڪهڙي پاسي آ هيڏي هن پاسي آ هلو ڪهڙي ڪهڙي جڳهه هٿ وٺي ٽپايو ڪهڙي ڪهڙي جڳهن کان ٽپايو ٿا يار اسان ڪري ڇڪ ڪر هتي مر مر ڙي پوئتي ٿي ڇا ٿو ڪرين چريا هيڏي هلون هيڏي عمران تون وڃ گاڏين جي جاچ ڪر متان ڪو بيٽري بيٽري ڪڍي وڃن ڳوٺ وارا وڃ وڃ تون اچو السلام عليڪم توهان بيهو هتي ڇوڪرا چار ڪل پڙهو ته ڪل پڙهو ته دعا دعا الله سائين توکي منهنجا مولا سائين الله پاڪ جنت ۾ اعليٰ مقام ڏجانس. ڏاڍو سٺو الله يا الله جيڪا الله جي رضا ده بلڪل وڏيرا بلڪل بلڪل الله جي رضا ده چاچا جيڪا الله جي رضا وڏيرا تون روئين ٿو ايڏو تنهنجو پيء گذاري ويو آهي يا؟ وويو بابا وويو. لک لعنت اٿئي ويهه چپ ڪري ٽائيم آ اهو ئي ٽائيم روئڻ جو آ ٻه منٽ چپ ڪر روم سمجهندو. چپ ڪر چپ ڪر ادا ڳالهه اها آهي ته اسان کي جيئن خبر پئي ته ڏاڍو ڏک ٿي پيو ادا يقين ڪيو اسان سان گڏ ڏينهن جا ڏينهن راتن جون راتيون گذاريون اس ادا ادا ايڏي محبت اسان کي ڏيندو هيو ايڏي محبت ڏيندو هيو سينو سيني سان ملائي رکندو هيو هميشه. ڇا ٿيو اٿئي وڏيرا؟ ادا مان برداشت نٿو ڪري سگهان مونکي ڏک ٿي پيو آهي. واهه منهنجي مائي گذاري وئي تون ڪيئن ڳالهائين ڪيئن ٿو؟ خبر به ڪونه اٿو بس پنجن سالن کان پوء ٿا اچو ۽ پوء اچي مائي ڪٿي گذاري وئي والد صاحب گذاري ويو تنهنجو. بابا منهنجي مائي گذاري وئي نه دماغ گڏ گهمندي نه دماغ خراب ٿي ويو آهي. ها؟ تنهنجي مائي گذاري وئي. هن جو دماغ خراب ٿي ويو آهي. يار مون کي ڪنهن ٻڌايو ڀائي جان والد صاحب گذاريو توهان جو. هي اسان سان ڇا ڇا چئي تنهنجو اهو ڪهڙو طريقو. اڙي اڙي تو ڇا چيو توهان. پنجن سالن کان پوء ٿا اچو. ٻڌو ادا ادا معافي ڀائي جان ڀائي جان غلطي ٿي وئي غلطي ٿي غلطي ٿي وئي غلطي ٿي وئي يار غلطي ٿي وئي يار وڃان ادا غلطي ٿي وئي غلطي ٿي وئي مان کي خبر نه هئي يار. غلطي موچڙا ٿا هڻايو موچڙا ٿا هڻايو مونکي تان موچڙا ٿا هڻايو هٿ سان ٻڌائي نه پتو والد صاحب گذاري هٿ هلو هلو گاڏي ڪڍو چڪري مارائيندا هٽو. وڏا منهنجي مائي گذاري وئي آ گهر واري، هو وري چئي مون سان گهمندي هئي، هيئن ڪندي هئي، طريقو آ وڏيري جو. جذبات نه ٿيو وڏيرو ائين. وڏيرو اهڙو. ڪيڏي وڏي ڳالهه آ. نه نه اسان ڪونه ڇڏينداسون وڏيري کي. جذبات نه ٿيو. پنجن سالن کان پوء ٿا اچن، ڪا خبر ئي ڪونه اٿن. وڏيرو آ بابا. وڏيرو آ، وڏيرو آ. مهرباني. نه ڇڏينداسونس. ها. بس بابا. ويو ڀلا اچو اچو ويو. هيڏو گپ جو هيو. نه توهان وڏيري سان ائين نه وڙهو بابا، هو وڏيرو آيو آ ڪو معنيٰ حال حال وٺڻ، ڪجهه ته وڏيري جي عزت ڪيو. بابا پنجن سالن کان پوء آيو آ، پاڙي جو وڏيرو آ، خبر هجيس ته ڪير گذاريو آ، ڪير نه گذاريو آ. بابا هن کي هنن جي چمچن ٻڌايو هوندو ته تنهنجو پيء گذاري ويو، اصل ۾ توهان جذبات نه ٿيو. بس يار اهڙو وڏيرو ڇڏين ها ته اڄ وڏيري کي ڏينهن جا تارا ڏسجان ها. جذبات نه ٿيو الله خير ڪري. خبر پئجي وڃيس ها هتي اسان سان ائين ٿو ڪري. ها هن کي غلط ڪنهن ٻڌايو هوندو نه. ڏيو اڃا وڏيرن کي وونٽ تان جهليندو هان هنن کي وونٽ نه ڏيو هاڻي جيڪي وري. خير آ خير آ بابا جذبات نه ٿي هل بسم الله. توهان جهڙا مان جيڪڏهن گهر ۾ خيال ٻئي ڏينهن منهنجو لاش پيو هوندو. ٻڌايو به پاڻ ته مان ئي گذاري ويس. وري پاڻ ڀڄي ويا مون کي ڌڪن تي ڇڏي يار. سڀاڻ قرآن کي وڃو پاڻ يار مان ڪونه هلندس ڀائي جان. کي وڃڻ ڏيو يار مون کي. وڏيرا وونٽن جو مسئلو آ هلڻو پوندو. ابا توهان مون کي سر کڻائيندو يار. اري بابا وونٽ وٺڻا آهن. پوء ڀلا بام بام هڻان پوء هلون ڀلا. هلو پهريان ڊاڪٽر وٽ وٺي هلو.